براساں، حسد پور مبئے، حسد مکنے اور براس ببنے، دوست، دوست۔ بسم اللہ الرحمن الرحیم۔ براساں، دوستاں، بزرگاں، حسد پورانی ما یک شمے دیما یک خبرے کنگیا۔ حسد مکاں، کسی سرا حسد باز مزنیں بیماری۔ حسد لوگا خراب کاں، حسد جنا طلاق داں، حسد یعنی کہ براس براسا جنگ داں، حسد انچے انچے کار کاں کہ آ مردم انچی بیماری ءَ چی توکا کہ مبتلا بی، بیماری توکا آئی کدی نہ چھٹی۔ براساں، حسد پور مبئے، حسد مکنے اور براس ببنے، دوست، دوست پیار محبت بکنے اور پیارے سرا ہرچی وتی کارا بلپٹائینتاں۔ حسد انچیں مزنیں بیماری ہے، آئیا انسان مرچا ہمے حسدے پشتا انسانا کینسر گرگے، حسدے پشتا شوگر گرگے، حسدے پشتا انچیں کئی بیماری پیدا کے۔ براساں، حسد مکنے، پیار محبت سرا برات، گوار، برات سجے مل کے نندے، بانٹے، انچیں دوستا، دوستانی ما نندے نا، اور انچیں انچیں شما انچیں انچیں مردمانی سرا شمارا زاگ ءَ، آئی ءِ سرا حسد مکنے، پیار بکنے۔ منی ہمے چشینے، حسد مکنے، حسد باز مزنیں بیماری ہے۔ وش ہے۔